كعكاز الأعمى عرفت ضربة في الطهارة وضربة في النجاسة. On sait pas où on veut aller. كيما لو خرجت من تونس وخارج ممكن لقيت روحي في عنابة في الجزائر. Non, mais quand je savais que je viens à Hammamet, que je dois être à Hammamet vers 6h30, ça y est, c'est clair. Donc, être entrepreneur, c'est d'abord et avant tout avoir une vision. On sait ce qu'on veut. C'est vrai que تقول لي انت تو قلت بالله عندي 20 عام كذا ما نعرفش الجمعه الجايه شو نعمل. On va arriver à ça. C'est beaucoup plus facile de dire qu'est-ce que je veux être dans 60 ans, supposons عمركم 20, que de dire شو نعمل الجمعه الجايه. خاطر انت توا واقف الدنيا قدامك عباره قدام غابه، قدامك 30 ساعه و 30 متر. ما تنجمش تعرف شنو هي المسالك اللي تنجم تدخل فيها. Alors que avec cette méthode, on تحطوك على الدرون وتطلع لفوق et tu vas avoir une vue panoramique توا à l'âge de 20 ans sur ta vie, sur ce qui est possible في l'environnement et ce qui est possible de par tes compétences والمؤهلات بتاعك توا. OK, magnifique الفاز ها. Ben. Alors, ces gens donc qu'est-ce qu'ils ont de particulier? Ils ont aussi une perception du monde particulière. Là où les gens, par exemple, dans une situation, هذه السيتواسيون كي تقف من غادي تشوف سيلاندر وكي تقف منها تشوف مربع. alors que la réalité est autre. مش نجم يكون هذا يا جماعه اللي عملوا ديسان تكنيك هي اللي طلعها راهو سيء ولا بيل جيتس. نعم هذه شنو هي لا فورم اللي لهنا ورا تريونجل اللي دان كوتي تعطي سيلاندر ودان كوتي تعطي كاري. بروجيكسيون دروات غوش يا تكنيك وينو. نعم سيلاندر معلم takbir. Effectivement, ben ces gens-là, ils ont cette capacité à imaginer. La réalité n'est jamais. Il n'y a pas de réalité, il n'y a pas de vérité absolue. Il n'y a pas de vérité absolue. Aucune. كلها تركيبات. C'est des perceptions qui sont le résultat de notre point de vue, de nos capacités, de notre perception. D'accord. Donc, ces gens-là. نعطيكم ان اكزومبل. فما جرون انتربرونور هو اوفتالمولوج توفى اخيرا. تحكي لنا امراه مشات راجل اوفتالمولوج طلع 20 ملياردير يجي يشري ارض في الهواريه يقول له شكون الجاري هذا؟ يقول له الفلان يطلع هو. تلمون الراجل ما يعرفش حتى اراضيه وين. تحكي لنا امراه مشاو للصين. الصين سي فري سي لو بي و تو فوا ان بي دو 1 مليار et demi de personnes. سي انكرويبل. عباد في التراب يعني. عاد واقفين تحت هي وراجلها قطو فهمتي دليل صح. وقت كان جينا في الواجد الناس هذه صوري تري رومانتيك ودرا شنو. وهو السيد واقف غادي مسترسل. يا بعصيده قالوا هذه بالحرام كان واحد يبيع لي كريم يصور 200 مليون في النهار. ما تقول لا بيرسيبسيون. واحد يشوف بزنس والاخر يشوف لو كوتي رومانتيك. لا دونك اون فوا لا ميم شوز اون ريغارد لا ميم شوز مي اون فوا با لا ميم شوز. دونك سي جون لا ils ont des perceptions assez particulières. OK. Ces gens-là, quand ils ont un handicap, ils en créent de la force. Un handicap n'est jamais un point de faiblesse. C'est là que je vais faire la différence. السيد هذا لو كان شاف روحه handicapé راهو قاعد على شيز رولون. هذا دخل الجينيس بوك باسكو بلبز بعد قتل صاحبه تو في الحبس. سي لو سود افريكان سيرتينمون ما تفكروش في en 2002 تقريبا في les Jeux Olympiques بتاع لندن. Il était le deuxième في 400 mètres du jamais vu. Alors ce monsieur n'a jamais pris son handicap physique pour un handicap dans la vie. وبرشا ناس واياتها من الناس تخلق من الضعف نتاعها قوه. Donc un entrepreneur vous allez avoir des difficultés. تلقى واحد بسطن عليك، واحد اغنى منك، والاخر جايب فهمتي تحته متلا تقول له متلا فلوس، والاخر اتسيتيرا. Ne vous en faites pas. Toutes les bonnes situations de faiblesse doivent être une source d'énergie et de force. Et c'est faisable, la preuve. Ce n'est pas un extraterrestre là, ok? Ben, ces gens ils sont anticonformistes. تعرف الناس كلها تتبع بعضها غنم. Et ça c'est hallucinant. تنجم تقول من اكبر لي فران à l'entrepreneuriat معناها l'esprit d'entrepreneuriat اللي الناس تتبع بعضها. Et ça c'est partout dans le monde, راهو. Et là باش نوريك فيديو justement يخدم توا. وين بسم الله صفي نيتك يا لطفي بسم الله. لا لا. To answer that question, we set up a hidden camera experiment to see if this woman. اي جاي جنس. سير تعديو manuellement, c'est pas grave, c'est pas grave. هاي بس.
To answer that question, we set up a لا لا Alors, je vais vous expliquer. جاو في اسمها في سال داتونت تاع الطبيب ناس قاعدين الناس الكل في بالها فما واحده يابانيه ما في بالهاش بركه هما قاعدين ساعة يقولوا بيب كيما سمعتوا الناس الكل يقفوا الناس الكل متفاهمين هي غلط الناس وقفت معاهم اوكي ومن بعد سوا ديزون طبيبه تعيط لفلانه فلتانه فلتانه قعدت وحدها في الصاله في السال داتونت قال بيب حد وقفت كونديسيوني شكون اللي داخل معاهم ومن بعد جاو ناس اخرين اللي في بالهمش وحاولوا معاهم enfin نفس الاكسبيريونس on va voir ce qui s'est passé. Allez, c'est bon. To answer that question, we set up a hidden camera experiment to see if this woman would stand up at the sound of this tone, simply because everyone else is. You might be thinking you'd never go along with this. Or would you? After just 3 beeps, and without knowing why she's doing it, this woman is now conforming perfectly to the group. But what happens if we take the group away? Elaine, please. Now she's alone. The crowd is gone, and nobody is watching her except our hidden cameras. What do you think she'll do? She's now conforming to the rules of the group without them even being there. Now, watch what happens when we introduce another outsider who doesn't know the rules. Have a seat, and they'll be out in just a couple minutes. Thanks so much. Think she'll teach the new guy what to do? تفريس حتى We kept the cameras rolling as more unsuspecting patients arrived. And slowly but surely, what began as a random rule for this woman has now become the social norm for everyone in this waiting room. Here to explain what's going on in their brains is Jonah Berger of the University of Pennsylvania. This sort of internalized form of herd behavior is part of what we call social learning. Starting at a very early age, when we see members of our group perform a task, our brains literally reward us for following in their footsteps. When I saw everybody stand up, I felt like I needed to join them. Otherwise, I'm like excluded. Once I decided to go with it, then I felt much more comfortable. Conformity is how we become socialized, but it can also cause us to develop bad habits or repeat past wrongs. And it's why even this rebel, who wasn't standing for any of this nonsense, eventually joined the ranks. And the only thing more shocking than seeing how easily conformity affects the way you act is that similar forces are subconsciously shaping the way you think
Eh oui. Ça, ça, ça vous dit quelque chose, Esma? La vidéo est. يا دي interactif, فهمنا مش واحد باش يتكلم ها. C'est contagieux, effectivement. Donc, dans les deux sens. On sent la sécurité quand on fait comme tout le monde. تعرفوا الكلمة أنا شنقة مع جماعة خلاعة، مش خلاعة شنقة مع جماعة شنقة. C'est pas vrai. D'accord. Mais on sent que parce que tout le monde fait quelque chose, on sent en sécurité en faisant la même chose. Mais ça, c'est كما قال c'est des instincts معناها de l'âge animal ولا حاجة. تفضل. Oui. أعطيوك الميكرو بربي. باهي هو وين ظهر لي انا المشكل صار حتى وقت اللي هو سالها علاش انت قاعده تعمل هكا، هي عطاته ديجا حجه مش مقنعه، خاطر الناس الكل ديجا هوني يعملوا، هو رغم هذا كمل تبعها هيك اللي خلى بعد كملت قضيه الفيروس انه هو تعدى. فما حاجه اخرى زاده، خاطر هذه مربوطه بالرولز، مربوطه باللي يمكن كل فما قانون غادي، لذا هي الحاجه اللي هما طبقوا القانون ما راهيش كي الحاجه الخايبه، من الحاجه الخايبه انت تطبق في قانون انت ما تعرفش علاش تعمل، لذا هنا وين ينجم يكون البروبليم. يعطيك الصحه. ميرسي. اكزاكتومون سي الكومبورتمون هيومان. تدخل في بقعه تعمل كيما تعمل الناس الكل. انت تشوف وقت يبدا واحد ريكروتي جديد يجي اول واحد للبيرو غدوه الصباح 8 هو دخول 8 داكور، ومن بعد يقعد يعدل على الجماعه، يلقى جماعه يجيو 8 ونص ولا يجي 8 ونص، يلقى جماعه تجي لنا 9 ولا 9، كان لقى جماعه تجي قبل 8 ويجي قبل 8. سا سي بسيكولوجيك معناها فهمتي، يسميوها الماركاج دومبرانت. داير بريفمون فما نورليتولوج ان اوتريشيان خذا وزات بطه واك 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 ولا فقصت هي خبى لهم امهم وخذا البطاط الصغار وقعد كل يوم يمشي قدامهم الى يعطيهم في الماكله ولا تبعوا فيه بعد جمعه ولا 10 ايام جاب لهم امهم حطها لهم قدامهم وقعد يتبعوا فيه هو. C'est un instinct. Bon, on n'est pas donc exactement le même schéma, mais alors لهنا باش نقعدوا في الكادر نتاعنا اغلب الجناس يكمل من القرايه يمشي يخدم، هاو طلب فهمتي اش بي، هاو طلب برماج، هاو طلب مولينا، هاو اتسيتيرا اتسيتيرا. Il y a très peu de gens qui pensent se jeter dans la nature فهمتي pour faire والا بونسي ولا نخدم عامين ثلاثه نلم شويه تجربه وكذا ومن بعد فهمت. دونك لهنا un des plus grands freins à l'entrepreneuriat, c'est que les gens veulent faire la même chose. وحتى يتبعنا الاسبري هذايا خاطر حتى كي نوليو نخدموا بعض عاملين شركه الكونكورون تاعي عمل تاع البرودوي نمشي نعمل كيفو. D'accord. Donc il y a très peu, enfin il faut savoir se démarquer. Quand on se démarque, il faut avoir كيما نقولوا احنا les moyens de ses ambitions bien sûr. خاطر se démarquer sur un marché n'est pas toujours facile. D'accord. Donc ça c'est autre chose. Ils apprennent de leurs échecs. Les entrepreneurs, les gens qui sont vraiment dans les entrepreneurs qui disent il n'y a pas d'échec. بالنسبة له يتعلم منها وباقي يمشي. D'accord. On avance toujours. حاجة أخرى l'autre particularité تاعهم c'est de vrais battants. تلقاه ملي صغير يشابطهم كل واحدة. حتى كان فما ثنية سهلة ما عادش ساعات تلقاهم فاكونس ماشيين طالعين جدي نابورت كوا طالعين الكوربس ولا زغوات. خوات وامه يتبعوا للسونتي ويمشي يتبع في الجر في باش تعمل كيكه يستحلى كيكه خاطر il aime la difficulté parce qu'il trouve de l'énergie dans la difficulté. D'accord. Donc c'est de vrais battants. Donc بالنسبه لي هو وقت تبدا الدنيا صعيبه ومعناها في الخدمه بور فهمتي باش تخرج ان مارشي ان برودوي سور لو مارشي اتسيتيرا سي دو بليزير بالنسبه لهم. سي دو فري باتون. دايور تشوفوا اللي فما برشا دونسيان سبورتيف دو كومبيتيسيون اللي ولاو دو غران اون اي فام دافير. علاش خاطر quand tu as fait une carrière فهمتي de sport de compétition tu sais معناها سي tu as été معناها conditionné pour الضرب والمضروب والضربه اللي تحت السبته والغدره فهمتي والويال والديلويال فهمتي يا با دي تادا tu avances. علاش دونك الناس هذوما تلقاهم بريباري دونك سي دو فري باتون. مشكله ساعات وانهم فيهم برشا يبوس jusqu'à l'excès ils veulent tout malheureusement تلقى برشا ساعات des cas malheureux de gens qui ont fait bâti beaucoup de choses شركات ولا
ثروه ولا اللي هو ومن بعد تسمع بهم مرضها وعمل كيسكاردياكها وكذا وعايز تفلقتها وصغار طلعوا هملها وكذا فهمت لهنا دلاي لاما قال كلمه لو dépense sa santé pour gagner de l'argent il dépense cet argent pour retrouver sa santé. Il y a beaucoup de gens qui font ça. Et quand je dis santé, alors je ne parle pas que de santé physique, la santé sociale, la santé affective, la santé. Il y a plusieurs santé. D'accord. Il faut faire très attention. خاطر باللون تبدا صعيبه الدنيا ومن بعد تكبروا ولا عندكم دي برودوي ولا عندكم اسم ولا عندكم ستاتيو دارك مضخمه ودارك مضخمه والناس تنظر لك هكا تبارك الله مش عارف فهمتي ولا et on perd le repère. ساعات واحد يغلط ساعات قال لك غلطوني فهمت donc faut faire très attention parce que parfois voilà souvent le prix est trop cher et parfois ça tient pas à grand chose. تقنيه اعطينا فيديو يا تقنيه في عجين يلا لي ايوه Deux minutes à Hawaï. هذه خاتي روى Et voilà, ça tient à quoi? Surtout l'équilibre d'un plateau. Ça tient à quoi? Souvent dans la vie, ça tient à bien du tout. En un instant, on peut aller faire une jeune de jihad. D'accord? Après, on passe à la chose par la tête pour voir l'alimentation. C'est une phase de savoir à la vie. Certainement, ça vous dit quelque chose avec pas de connaître. الناس كانوا ناس اسامي معروفه ياسر اللي اكوز دو شوز انسيبيونت مش الدي اس كا بعيد علينا بس هو الدي اس كا كان كيف شويه اللي راهي في فرنسا وتعرفوا علاش بدات تحط خطه على خاطر الفلوس تاع الحكم ديالك ولا لا ماكيناج الله انا بركبت مش بركبت الحكايه مي نوبيش كو سا سي فريمون سون بوان فير دونك الى في زلك هذيك باش دي اس كا لو بريزيدون de la famille, le président de France, le Maroc, le Maroc, le Maroc, la bataille de la Maroc, mais n'empêche qu'il est loin du statut de Hamas, donc c'est vrai que ça tient à et puis, ça ne tient pas grand-chose. Alors, maintenant, je passe à autre chose. Les entrepreneurs ont des valeurs et des croyances comme ils ont des compétences. Souvent, vous êtes jeune, vous avez des compétences. تربيتوا تربية معينة، عندكم des valeurs معينة، vis-à-vis de الخدمة، النجاح، غدوة حليت الشركات منتجات الستارت اب اكسترا ان شاء الله dans 5 ans تولي شركة عندك حتى في كولابوراتور اكسترا. À votre avis, qu'est-ce qui va être plus déterminant? Est-ce que tes compétences ou tes valeurs ou tes croyances? Du coup, les compétences qui vont être les plus
ديترمينونت نجاح. هز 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 واحد برك زوز. شكون اللي يظن انه لي فالور نتاعو لي كرويونس نتاعو فون اتر ديترمينون بور لا ريسك. كثير ما تشكش. وفما لي انديسي. entre les deux. 50-50. D'accord. Alors, on va voir comment ça se passe dans la réalité. Dans la réalité, il y a le monde réel. Je vais passer rapidement là-dessus, ça prend il y a le monde de la réalité objective qui nous parvient à travers les quatre sens de l'interne, le visuel, l'auditif, le kinesthésique, le tactile, le gustatif. الخمسة من الحواس بتاعنا. يوصلون لنا à partir de là, on se fait une réalité subjective. Et sur la base de notre réalité subjective, on entraîne un discours avec le monde externe. Donc, la réalité objective, elle a été, elle passe par trois filtres. Il y a le filtre neurologique. Il y a la stigmate, il y a les dyslexiques, il y a les myopes, il y a de tout. D'accord, comme le mismatch validé. D'accord. Donc, il y a des daltoniens, الالوان رقم واحد ما عرف روح الدالتونيان كان عنده 45 عام وقت يكون تحت البيلوتاج وقت الطفل اللي هو ما يشوفش الالوان كيف مسكوت. Il a fait 45 ans pour se rendre compte qu'il ne voit pas le monde de la même façon que ولاده وتساهل وكذا. D'accord. Et nous sommes tous des daltoniens dans le monde sens social. لا فينا واحد يشوف العالم هذا كما لا فهم. الكلام اللي يقول فيه هذا توا زاد توا تبارك الله 35 personnes. Chaque personne a son interprétation personnelle et subjective du monde de mes projets. D'accord. C'est comme ça que ça se passe. بعد ثم on appelle ça l'expression culturelle. L'expression culturelle يعني l'environnement اللي كبرت فيه. يعني جزار تاع الحكومه ولا الخزار ولا قاضي ولا ما عادش رئيس حكومه ولا وزير ولا ستارت اب ولا سيترا ça vous aura influencé d'une certaine façon et pas d'une autre. Et ça c'est inévitable. C'est inévitable. Tu as ça dans l'ADN, d'accord. Ça ce qu'on appelle les filtres personnels. Ça c'est des expériences. Bon, ça c'est inévitable à la غالب بنقول بينا في النورولوجي بروسيدير بقى لي زيكسبيريونس تاعك انكور فما شكون باللي صغير عمره 8 9 سنين وهم يدزوا فيه باش يجرب باش يجرب باش يمشي في رحله باش كذا وفما شكون اون لو كوف بعد 18 يسيبوه يخرج سموني هيشة معناها فهمتي في لونسون سوسيال معناها فهمتي سي ريان فهمتي دونك لا بيرميت سورتو لي جون باش نعرفوا لي ليميت بتاعنا. باش تمشي في نعش انا في رحله تلقى تحس اللي عندك القبول واللي عندك دو كاريزم سافي با سا. مره ما نعرفش جو سي با مروحين سهره صارت كذا تشبكتوا مع ناس كذا وتروح تفشل في لا ميدياسيون مع جماعه خلايق بالله وبالله وسلكتها وكذا الى ديكوفر دي شوز اون بال. دونك بيرسونيل برشا يقول لك علمتني الدنيا. هذه اكبر كلمه تسمعوها يقول لك علمتني الدنيا. المشكله في المكتب يعلمك الدرس وبعد تعدي الامتحان. في الدنيا تعدي الامتحان وتاكل تريح باش القبول تكتب وبعد تتعلم الدرس. ايش تجوز سا سبي تري شير. فهمتي لي زانتيري دي بتبعها بالتصرف. Et ça c'est dommage. Alors plus les gens ont de l'expérience, alors qu'ils sont jeunes, mieux c'est. Plus mieux ils sont préparés pour l'avenir. Donc là بعد il y a autre chose qu'on appelle les sélections. ايش معنى les sélections؟ مثلا مرة وراجل ماشي مع بعضهم عايش في الحالة الناس بعضهم بلدان وبا لا ميم شوز معروفة شفتوها حتى الفيسبوك وما تشوف معاش لي زونكل بتاعها كيف مخلين وانت ناس المدينة الأولى بتاع الجيش والصباط والكذا الراجل يشوف فهمتي بو لي فورم فهمتي بان وي سي كوم سا فهمتي اون نو بيرسوا با لو موند فهمتي لونفيرونمون بتاعنا دو لا ميم فاسون اون ابيل سا لا سيليكسيون اون في لا سيليكسيون داكور وبعد يا سكون ابيل لا جينيراليزاسيون تسمعوها العرب هذيك كلها كيف والتسال كل كيف والعرب كل كيف وكذا اون جينيراليز وبعد لا ديستورسيون اللي كيما تجي واحد تقول له مثلا اش عندك على جبينك شوف فوالا فهمتي علاش خاطر الميساج فيزويل اسرع من الاوديتيف دونك لا ديستورسيون سورتو اللي ابليكي وقت تسمع حاجه اللي ما تتماشيش مع قناعاتك ريالمون ماكش تسمع الكلام اللي ما يعجبكش سانسيرمون
الحاجه اللي ما يقبلهاش معناها ما باش تسمعها، باش تسمع عكسها. On entend ce qu'on veut entendre. Et surtout, quand le message, le contenu du message est contraire à nos convictions profondes ولا à une valeur fondamentale. Réellement ما نسمعوش الكلام هذاك راه، ما يسمعش. فما مرات تقول لك راجل عندي 30 عام كله في نفس الحكايه. تضحك يا ولد فما غادي موجود. ثم زلت صغار حتى تزل قدام. Donc, brièvement, donc le monde réel il est là. Chacun de nous a une réalité subjective. المشكل ماهوش هو انه هكا. Que vous sachiez que c'est comme ça, c'est bien. Le muscle, c'est quand vous ne savez pas. Et quand vous pensez que votre réalité subjective est une réalité universelle. Et plus tu as du pouvoir, plus tu as du statut, plus les dégâts sont grands. علاش خاطر باش يبان لك الناس كلها تخدم كيفك وتراد كيفك وعندها نفس الاولويات بتاعك انت. Alors là, surtout pas ça. Faites attention. Chacun voit le monde tel qu'il est à sa façon. الاشكاليه وين تولى هنا؟ هو انه هذه cette réalité subjective va, c'est elle qui va معناها façonner vos valeurs et vos croyances. Les valeurs et croyances شنو العيب وشنو الباهي وشنو اللي يصير وشنو ما يصيرش وشنو اللي اولى وشنو اللي ما اولاش. فما اكسبيريونس يعملوها في هارفارد تلقاوها حتى على الانترنت. يقول لك ترى داخل المحطه الشوفور بغزر يلقى فما 10 من الناس يخدموا على السكه وفما الديرايور داكوردو وفما واحد واقف على السكه اللي يشيل هذه وانت فرازار موجود على الكيك وقدامك ليغويور. لو ما تعمل حتى شيء الترام باش يدخل يقتل 10 ما عنده حتى ذنب. لو تجبد ليغويور باش يقتل واحد بركه ما عنده حتى ذنب. ايش تعمل؟ تقتل واحد. فباش تكون يقتل 10 هنا. وهو مجرم تقتل 10 تقتل 10 بسلس علاش؟ vas-y جاوبنا سي انتريسون اعطينا الميكرو. نعم؟ نو سي انتريسون سورتو شاذ يحفظوه ويقاس عليه المره هذه. عادي. خاطر ما تحسش بالعدد خاطر عندنا 10 ناس واحد. كيفاش تحسبها؟ بالشهريه بالعلم بالدبلومات؟ مش بالعدد. لا حتى اسمع تو انت خذيت قرار بالك تو سوتوني طون لا مش بالكونتيتي معناها. سبوزون السيد اللي الواحد اللي مغادي هو البي دي جي بتاع شركه لاساس اف تي وهي هو خرجها من فلسه وعبال وقفت على ساقيها. لو كان يموت هو باش تغرق هي وباش ال 10000 اللي يخدموا فيها باش يبيلك واش تعمل؟ ما يسالش قول بزي اللي يخسر البال بس. نجم نعطي نفس السوبوزيسيون لو كان لا نعطيك السوبوزيسيون هذه ما تهربش منها عاد غادي يجاوبك الساعه. ما ندخلش خاطر ما نجمش نوصل. هرب تقطع. لا ما نجمش نحسب العباد مش سيت انا يعطيك الصحه ميرسي. اعطي ترى لا دومازيل ولا غادي خاطر نفس الشيء. شكون؟ هز يدك فازي تقتل 10 هي بيدها بدلها الميكرو من بعيد بالله يرد بالك. ايوه ليه مش بالعذاب نتصور في السيتياسيون ديك البانيكي معناتها كل شيء نفعل ما نعرفش عادي نقتل 10 سخفني معناتها و10 ما سخفوكش شفت؟ لا فوالا عايشه هات سيدي فما رايك هنا. سي بيان سي بون سافوار يعطيك الصحه. مش ريقة اما حسب شفت مثلا اكسبيريونس وجربوها على العباد. فما مش انه يقرر انه يقتل 10 اما ما يكونش عنده شجاعه باش انه لانه يجبد يحس روحه ريسبونسابل. هو ايش معاه؟ ميرسي بوكو. اعطيكم سيدي انا عندي في الشركه في التوريزم. تعرفوا احنا في التوريزم فانا حاله ولا؟